سفر ۾ شام ٿيڻ تائين اسان سان گڏ رهو پيارا. سفر ۾ شام ٿيڻ تائين اسان سان گڏ رهو پيارا. نئون ڪو چنڊ ڏسڻ تائين اسان سان گڏ رهو پيارا. روئڻ واريون اکيون منهنجون، روئڻ واريون اکيون منهنجون تنهنجي قدمن ڪريل آهن. منهنجي ڳوڙهن سڪڻ تائين اسان سان گڏ رهو پيارا. نئون ڪو چنڊ ڏسڻ تائين اسان سان گڏ رهو پيارا. هن کان پوء جڏهن چاهيو جتي چاهيو هليا وڃجو. هن کان پوء جڏهن چاهيو جتي چاهيو هليا وڃجو. پساهن جي ٽٽڻ تائين اسان سان گڏ رهو پيارا. نئون ڪو چنڊ ڏسڻ تائين اسان سان گڏ رهو پيارا. بنگلي جون وفائون ياد ايندئي پوء وري روئندين. دعا جا هٿ کڻڻ تائين اسان سان گڏ رهو پيارا. نئون ڪو چنڊ ڏسڻ تائين اسان سان گڏ رهو پيارا. سفر ۾ شام ٿيڻ تائين اسان سان گڏ رهو پيارا. واھ سائين واھ. تنهنجي نوخيز نگاهن کان بچو ڪو ڪونهي. هر تير لڳو دل تي گٿو ڪو ڪونهي. ڪو مري پيو ڪو ٻري پيو ڪو ڀري پيو آهون. تنهنجي پاڙي ۾ رات سڄي ستو ڪو ڪونهي. ابا هي پڙهي ٿو استاد بخاري. اها ڳالهه آهي، اها ڳالهه آهي واقعي. محفل ۾ اهو نه کولجي ته يار. آهي ئي ان جو نقل جو زمانو. گانا جيڪي آهن اهي پراڻا گانا ختم نئين ڪري ريمڪس به اچي ويا آهن. تون به هاڻي ڪنهن ٻڌ مان پهرين چوان ڪنهن چلولي سان چاهه ڪجي ته ڪهڙو ڪجي. واهه. ڪنهن چلولي سان چاهه ڪجي ته ڪهڙو ڪجي. يار وسري ويو. هڪڙي ڳالهه آهي، اهو هڪڙو فن آهي هن پبلڪ ۾ چوڻ. اهو معنيٰ جڏهن اسان مائيڪ تي تقرير ڪنداسين ته ٽنگن ۾ ڏڪنداسين. ها صحيح ڳالهه آهي. هتي ڪجهه ڪونهي. ها ٻڌ. ڀئي لچ ٻڌائي جي ڪلام. نڪي عشق آتش فشان ٿي اڀاميو، نه ئي ديپ دل مان اوهان جو وساميو. نه سورن جي شدت کان شعلو بڻياسين، نه سگريٽ جو ڪو ڦلو ٿي ڇڻياسين. دکياسين جلياسين اڌورا اڌورا، اسين بس رهياسين اڌورا اڌورا. کلياسين ته خلقت جي دردن کي روڪيو، رناسين ته دنيا جي نظرن تي ٽوڪيو. نه خوش ٿي کلياسين نه رنج ٿي رنياسين، کلياسين رناسين اڌورا اڌورا، اسين بس رهياسين اڌورا اڌورا. عمر اڌ سڄو هلي ٿو. عمر اڌ اڻ کٽ عبادت ۾ وئي ۽ باقي بتن سان بغاوت ۾ وئي. نه خدا مليو نه خدا نه جي خدائي، اي آڪاش هي زندگي ائين وئي اجائي. رڻ پٽ ۾ رلياسين اڌورا اڌورا، اسين بس رهياسين اڌورا اڌورا. اچي جواب اچي هاڻي. ڪيو رڪارڊ ڪيو نه. ها رڪارڊ ته هلي ٿي. سزا ڪاٽڻ کان پوء به رهائي نه ملي. مون قيديء تي لکيو ڇوڪري تي. سزا ڪاٽڻ کان پوء به رهائي نه ملي. دوکو فريب مليو مون کي سچائي نه ملي. وفا سڀن سان ڪئي ۽ پنهنجو سمجهيو جن کي. بي وفا ٿي ويا جن کان وفائي نه ملي. حال دل پنهنجو ٻڌايان ڪنهن کي. درد دل جي مون کي ڪا به دوائي نه ملي. نه ڪو قصور هيو ۽ نه مون ڪو ڏوهه ڪيو. نه ڪو قصور هيو ۽ نه مون ڪو ڏوهه ڪيو. پنهنجن زخم ڏنا ذات پرائي نه ملي. دوکو فريب مليو مون کي سچائي نه ملي. سزا ڪاٽڻ کان پوء به رهائي نه ملي. واهه سائين واهه واهه. دنيا جي هن چوواٽي تي ڪي يار مليا ڪي دلدار مليا. وقت ڪيو اهڙو ڌوڪو ڪو ڪاڏي ويو ڪو ڪاڏي ويو. هڪ ٻيڙي هئي جا ٻڏندي رهي بس تاڪ ان جا ترندا رهيا. هڪ ولر هيو جو وڇڙي ويو ڪو ڪاڏي ويو ڪو ڪاڏي ويو. رشيد اهڙا جواب ٿو ڏيو خطرناڪ. ها هئي. ٻئي دفعي ڪا نجي سڀ دوست هجون معنيٰ اتي ڪا محفل اهڙي ڪيون جو تمام رڪارڊ به ٿئي جيڪا. صحيح ڳالهه آ. رکو آچر تي پروگرام رکو. آچر تي رکو پروگرام. اها جيڪي رڪارڊ ڪئي اٿو اها ڏيکاريو. جيسين پهتي آ صحيح رڪارڊ ٿي آ. ها صحيح ٿي آ ڏيکار ڪامران. عاشق اسان جي ڏيهه جا ڀونڪڻ جا به ڀلا، صورت تن گدڙ جي ڏسڻ جا به ٻلا، ڇڏيندا نه ڇوڪري توڙي وڪڙ هجن ولا، توڙي کائن کلا ته به هٽندا ڪين ڀونڪرو هجن. عاشقي پٽ ٿي. اڄ سڀ هن ساهه تي ويساهه ڪجي ته ڪهڙو ڪجي، ڪنهن چلولي سان چاهه ڪجي ته ڪهڙو ڪجي، اها پڪ اٿم ته هو پرچي وري رسي ويندو، ڪجهه گهڙين لاء ٺاهه ڪجي ته ڪهڙو ڪجي. واهه سائين واهه. ادا او ڀاء هيلو. گهوٽ هوڏي اٿئي ڀاء. گهوٽ هوڏي ويٺو آ. اسان پڄائي جا مريد آهيون، اسان نه ٻڌندا آهيون. ادا اسان سڀ غريب آهيون ڀاء بس گنج ٿي ويو. لتيو ٻڌائي ڪلاڙو. هڪڙي ڳالهه ماري وئي ادا طلبه جي ماري اڄ مايوس آ. مارڻ جي ڪا ڳالهه ئي ڪونهي اسان تيار ٿي ويندا آهيون اسان اچانڪ جو ڪم ائين ئي ٿيندو آهي معنيٰ. اڄ تنهنجي ڪيٽين وارا پريشان ٿيندا ويٺا نمائندا ته ڏسن ايندا. ناهيان ٿڪو مان دل سان دعائون ڪري ڪري. ناهيان ٿڪو مان دل سان دعائون ڪري ڪري. مليون جفائون مون کي وفائون ڪري ڪري. هڪ وار هلي آ تون ميخانه تي ساقي. گذري ويا ڪيئي سال صدائون ڪري ڪري. واه سائين واه واه واه. بوتل به پي آ ساقي. ساقي بوتل پئي آ واقعي. ڏئي ويو انتظار ڪو مون کي. ڏئي ويو انتظار ڪو مون کي. ڪري ويو بيقرار ڪو مون کي. جنهن سان هردم وفا ڪئي طالب. ڏئي ويو ڏک هزار سو مون کي. واه سائين واه واه واه. الائي ڪير ڏئي ويو آزار. جيترو ڪلهه ٿيو اوترو ٿي ويو. صحيح آ. ڀلي دا توهان جي مرضي. ويهڻو ته اونئن آهي جيستائين ٻار ماني کائن. ادا هيڏي ڪامران. هڪڙو عاشق پنهنجي محبوبا کان هڪڙو عاشق پنهنجي غلام قمر آهي نه هيڏي آ، هيڏي آ، هيڏي آ، هڪڙو عاشق پنهنجي محبوبا کان موڪلائي پيو وڃي پيو ته هن چيس ته هاڻي مون کي ڇڏي ڪاڏي ٿو وڃين مان توکان سوا پر هو ويچارو سنڌ جو معنيٰ سچو عاشق هو، سنڌ پرست. پوء هن کي شاعريء ۾ جواب ٿو ڏئي. چئي ٿو، تنهنجي ٻانهن ۾ چوڙين جي سدا موسم رهي، دور غم توکان قيامت تائين رهي. منهنجي راهن مان ڪنڊا هٽاء نه تون، مون کي زلفن جو قيدي بناء نه تون. ڇڏ ته مان تاريخ جو ورق بڻجي وڃان ۽ صدين تائين لکيو ۽ پڙهيو وڃان. فرض تنهنجو به مون تي وڏو آ مگر ترس ڌرتيء جو ٿورو به لاهي وٺان. مان ڀٽائي اياز بخاري بچائي وٺان ۽ سنڌ جي هر سچائي بچائي وٺان. واهه سائين واهه. تنهنجي سڏڙن تي سجني سدائين وريس، تنهنجي دردن ۾ توسان شامل رهيس. هاڻي مون کي اڃايل وطن ٿو سڏي، لاش پرين ڪنهن جو بي ڪفن ٿو سڏي. مون کي ٿر جو اڃايل، مون کي ٿر جو ٿڪل بدن ٿو سڏي. مون کي ڪيٽي بندر هٿ سان اهو امن ٿو سڏي. ڇڏ ته دودي جي ڌرتي بچائي وٺان، مان هوشو هيمونء جي هستي مچائي وٺان. ان کان پوء جي وريس تنهنجي در تي، تنهنجي زلفن کي، تنهنجي نيڻن کي پرچائبو، تنهنجي زلفن تي پوء ڳالهائبو. واه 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 واه. اڄ طالب جو رات سرينڊر نه ٿيندا طالب کي. اڄ مقابلو ڪڍي ئي ٿو. جواب ڳولي ٿو، جواب ڳولي ٿو. دماغ ۾ گهميس ٿو. جنهن وقت گهرايو ته هليا اينداسين، محفل کي مچايو ته هليا اينداسين. هي ميڙ خوشين جا ته سوين بار ڏسون ٿا، سوليء تي سڏايو ته هليا اينداسين. ادا هيڏي. دور هلي پيو ظلم قهاري، دور هلي پيو ظلم قهاري، منهنجي آهي توبه زاري، گناهن ۾ ڏينهن ٿا گهارن، بدڪارن جي قيامت ڪاري. زندگي ٻه ڏينهن جي آهي، اڳيان آهي قبر انڌاري. پاڻيء وانگر وقت پيو گذري، ڏينهن قيامت آهي ڀاري. مرڻ کان پوء هر ڪو وساري، ٻچا ٻار ۽ سنگت ساري. مظلومن جو ساٿ نه آهي، ناهي آٿت ڪا دلداري. چور ڏوهاري حاڪم بڻجن، سچ چوي سو آ ڏوهاري. طالب بنڀرا رب ڏي معافي، اڃا هلي پئي مارا ماري، اڃا هلي پئي مارا ماري. واهه سائين واهه. اوهان ٻڌ نه وري ڀڄي ڪر. جنون جوش جذبا اجالا ڪنداسين، ٻاري ماس ٻوٽيون مشالا ڪنداسين. رڳو ڏي پرين تون پڪ پنهنجي اچڻ جي، ڇڏي ڏي اسان کي ته ڇا ڇا ڪنداسين. ڇا ڇا ڪنداسين. واهه سائين واهه. اچي طالب اچي، هاڻي اچي طالب. گهڻو ٿي ويو رڪارڊ. سڀاڻي غلام نبي مورائي کي چوان ڪلام بلام ٻڌاء ڪو يار. ها ڪو ڪلام ڪو پنجتن تي ڪو. ٻئي ڏينهن ڪڏهن، ٻئي ڏينهن الائي ڪڏهن اچن نصيب ٿين. ڪلام ٿي وڃي. ڪلام پنجتن جو ڪو ڪلام هجي. او جيڪو اي مالڪ توبه تو اهو ياد آ. اهو ياد. اهو ياد. ٻڌاء ها ٻڌو بس. رڪارڊ ڪجو نه. ها هل. اي مالڪ توبه تو در، اي هادي توبه تو در، شل واڳ واري اسان تي، شل مهر ڪري اسان تي، پرين پنهنجو ڪرم ڪر. اي مالڪ توبه تو در، اي هادي توبه تو در. موسيٰ کي ڏئي تجلي، جلائي ڪيئي ظاهر. موسيٰ کي ڏئي تجلي، جلائي.